अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। एक नए सबक के साथ आप खिदमत में हाजिर हैं। सूरत आल इमरान, कुरान की दूसरी सूरत, पारा नंबर 3, आयत नंबर 13 मुकम्मल लफ्ज़ व लफ्ज़ आपके सामने पेश की जाएगी। अगर आप हमारे चैनल में नए हैं, हमारे चैनल को सब्सक्राइब कीजिए। सो चलते हैं सबक की तरफ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़द कान قد كان لكم لكم قد كان لكم آية آية في فئتين في فئتين التقتا في فئتين التقتا. قد كان لكم آية في فئتين التقتا، فئة تقاتل فئة تقاتل في سبيل الله فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين. والله يؤيد والله يؤيد بنصره من يشاء والله يؤيد بنصره من يشاء. إن في ذلك لعبرة لأولي الأبصار. إن في ذلك لعبرة لأولي الأبصار. अब पूरे सबक को पढ़ते हैं। قد كان لكم آية في فئتين التقتا، فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين. والله يؤيد بنصره من يشاء. إن في ذلك لعبرة لأولي الأبصار. एक दफा फिर समाप्त फरमाएं। قد كان لكم آية في فئتين التقتا، فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة
وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار। आज का सबक इतना ही था। नए सबक में फिर मिलते हैं, तब तक के लिए अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।